وفا ندیدیم، نام خوبش شنیدیم. هدف سلام و ایحد بر روح پاک احمد، همه بگن بارکم، همه بگن بارکم. صلی علی محمد، صلوات بر محمد. صلی علی محمد، صلوات بر محمد. لولو نوا بپاشه شاهی داماد خوش آمد. این مجلسی خدایی مبارک مبارک، این مجلسی خدایی مبارک مبارک. زندگیتان بهاری سراسر شور و شادی، زندگیتان بهاری سراسر شور و شادی. همه میگن مبارک، عروسیشان مبارک. صلی علی محمد، صلوات بر محمد. صلی علی محمد، صلوات بر محمد. این مجلسی خدایی مبارک مبارک، زندگیتان بهاری سراسر شور و شادی. یا ربی کن تو یاری پیوندیشان مبارک، یا ربی کن تو یاری پیوندیشان مبارک. صلی علی محمد، صلوات بر محمد. صلی علی محمد، صلوات بر محمد. صلی علی محمد وعلى آل محمد. اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. حمد به حد، ثنای به اعداد بر خدایی که نور ایمان داد. غافر است و رحیم و رحمان است، پاک از عیب و شرک و نقصان است. صلوات خدای هر ساعت بر رسولی که هست زود طاعت. نام پاکش محمد عربی است صلی الله علیه و سلم، راهنماینده بزرگ و سریع است. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران عزیز و گرامی، الحال که ما و شما در محفل خرسندی توی یکی خاندانی برادران ما بابی حاجی حلیم و خاندان نعمان خان الحال که جشن گرفته ایستاده‌اند و یکی از بسیار لحظه و ساعت‌های فرح بخش برای این هر دو خاندان هستند. از نام خودم، از نام برادران، از نام همه شما علی خانواده تبریک میگیم و از خدای مهربان خواهان هستیم که خدای مهربان زندگی خوب، زندگی نیک و جمعشان جمع با خیر، جمع با سعادت، از محصول جمعشان فرزندایی که هم صورت خوب و هم سیرت خوب داشته باشند الله مهربان با وجود بیاورد و از دوام این خرسندی ها با خدای مهربان خرسندی های دیگر هم در خاندانشان
برقرار و بردوام نگه دارد و هر کسی که این روزها را انتظاری دارد از ما و شما، خواه در نسبت خودش خواه در نسبت نبیرهاش، الله مهربان و این روزها هم همگی ما و شما رساند. برادران عزیز و گرامی، انشاءالله بسیار نصیحت ها و پند های برای حق زنداری و یا مسئولیت زنداری ما از زبانی اکیدانا شنیدیم. باز هم برای کمی باز زیاد شدن گوییم یا اینکه از یادتان نبرآمدن دوام صحبت حضرت من یک دقیقه های اندرده انشاءالله با شما گفته میگذارم. در قرآن برادران عزیز سوره داریم به نام نساء، یعنی به نام زنها. در آیت 19 همین خدای مهربان برای مردها سپارش دارد. اگر این سپارش برادران عزیز اجرا کردیم خوش به حالتان، اگر این سپارش اجرا نکردیم تیاریتان پیش الله در برای جواب دادنش باید که داشته باشید. زیرا الله مهربان شما را برای این نه آفرید که هر خواهید هر جایی که خواهید اسباتون را دوادن گیرید. این دنیا برای این نیست و بندگی هم این نیست. وقتی خدای مهربان گوید که خلقت الانس و الجن الا لیعبدون، آفریدم جین ها را و آفریدم انسان ها را تا مرا عبادت کنند، تا از من اطاعت کنند. اگر مبادای برادر عزیز ما از سپارش های خدای مهربان اگر به اهمیتی کردیم، در عقیب سپارش با غضب خدا میستد، در عقیب سپارش با جزای خداوندی در نسبت بندگانش هست. زین لحاظ آیتی که در سوره نساء آیت 19 آمد، اعوذ بالله من الشیطان الرجیم و عاشرهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. صدق الله العظیم. برادران عزیز، الله مهربان برای این روزا نسیم که زن میگیرد و برای برادرایی که زن داریم آمد که و عاشرهن بالمعروف، هر زنی را که شما برای زندگیتان انتخاب کردین بر شما ضرور این است که با اون معامله خوب داشته باشید. برادر عزیز، با او بالمعروف، معروف خوب نیک یعنی پسندیده با زن الله میگه همچنان باید شما رفتار داشته باشید. در دامی آیت الله مهربان میگه فَإِن كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا. میگه شاید که از طرف زن خب بعضی رفتارها گوییم، بعضی ممکن که ارکگی ها یا بعضی لغزش ها هم که اگر با وجود بیاید هیچگاه شما برای او را طلاق دادن یا از او جدا شدن نقشه نکشید. یا اینکه اگر زنی را شما آوردین دیدین که در حسن بسیار کمبودی دارد، خوشرو نیست. من برادرای عزیز یک نفری را میدانم که همگی یک روز زندگی کرده.
یک روز با خدا قسم این در تاجیکستان حتی در معرکش ما هم اشتراک داشتیم، ولی فردا برادرای همون عروس وقتی که با ما ملاقات کردن گفتن حاجی بابا در همون برآمدها همین مسئله را بگذار که این در عائله ما رخ داد. این خواهر ما را همین مردک بود، یک شب زنی کرد، پگاه طلاق داد که فیگورش مخلوط نشید. تو چه اندازه بین ما قدم ما کلان میمونیم، نه بسیار مغروریم، بسیار ناشکریم، بسیار ناآدمیم. الله را ببینید برای ماها همین خیل تاکیدها و سفارش‌ها دارد که مبادا که اگر همین در زندگیتونم که پیش رو آمد شما نقشه طلاق نکشید، یا اینکه یگان زن دیگر از این در بهترم که یافتین درها در او دل داده نشوید. ببین الله میگه شاید این که آیت ببینید شاید این که این زنی که برای تو معقول نآمده است از این فرزندای برای تو میتیم که از او فرزند دلکش شد این خیلی فرزند گرفته نمیتونی. شاید او زن هم نکاح کرده گیری و ایره رها کنی ولی از او فرزندای میویند که هیچ وقت تو او زندگی را که خواستی من راحت کنم از این زن بسیار بهره برم بهره برده نمیتونی. زین لحاظ برادرای عزیز زنگیری شوهر کردن اینا بسیار مسئولیت گرانه. در تاجیک ما یک مقاله میگن مرده با کفن سفید شادی داره لیک ای عذابی گور درک نداره. همون فکر کفن سفیدش در میگن بسیار کفن فسان خشود میکنن ولی درک خانه قبرش نداره که اونجا چی گفه. یکی ما بسیاری وقت فکرمون همیده زن میگیرم یا شوهر میکنم فقط همین هاش گوشمون هم جوگه خواه مونده ولی در اوج چی مسئولیت در گردن ما های ایناش در برادرای عزیز به اهمیتی میکنیم. تا زن گرفتن ما باید که از همون وظیفه و از هر یک فرموده هایی که در شریعت ما داریم باید آگاهی داشته باشیم. بعد انشاءالله در ما برادر عزیز زن قدر پیدا میکنه. ولی ببینید سخن یک عزیز خدا میگه در کدام جامعه که بهترین زن از روی حسنش بهاتیان و بهترین مرد از روی مالش بهاتیان و پسترین جامعه هست. فقط زنه که خوشروگیش بگیرن و مرده که پولدار شد بگن همین دو طبقه بهترین هم میگن خود همون جامعه در پسترین سطح پسترین جاهلیت هم زیرا هیچ وقت بها با خوشروگی و مالداری نمیتن. این شخص سعدی میگه ببر از پری چهره زیشت خوی زنی دیو سیمای خوش طبع جوی. اگر میگه حسن و جمالش فرشته واری باشد ببر از پری چهره زیشت خوی. اگر زبانش خار داره رفتارش بسیار زیشته لیکن میگه به حد زیباه میگه با زندگی نکن. زنی دیو سیمای خوش طبع جوی زنی که دیو سیما باشد یعنی زنی بدرو هم که باشد ولی اخلاقی خوب داشته باشد دیگه بدروگیش نمیتابه برادر عزیز. همین زنه چقدر مهربان بدرو هم باشد مهربان باشد احترام کند قدردانی کند مردک بدروگیش دیگر هیچ وقت اهمیت نمیتد. زین لحاظ دادر ما نسیم و برادرایی که صاحب زنی از این آیت اینا برداشت کنید که وظیفه هر کدامون
معامله خوب کردن با زن این بی نهایت برای ما مهمه، بی نهایت ضرور است. زیرا حتی پیامبر ما در حدیث مبارک میگه اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا و خیارکم لنسائهم. ولی ببینید میگه ایمان مکمل پیامبر نازنین میگه کی دارد؟ ولی اشاره کرد حضرت در بین ما از همه در میگه ایمانی که کامل باشد آن کسی دارد که او آداب نکو دارد، اخلاق خوب دارد، او را میگه ایمانش مکمله. و حضرت در دوام گفتند ایمان مکمل و ایمان کامل و ایمان نورانی از آن کسی هست که با زن نکاحی خود معامله خوب دارد. کسی با زن معامله خوب داشته است، پیامبر جهت ایمانداریش را تعریف کرد، گفتی آدم ایمانداره که با زنش معامله خوب میکنه. برادران باور که همین مردکایی که با زن رفتار زشت میکنن ای به که مسلمان بگویی که با زنت معامله خوب کن، ای به این چیزا چون که مسلمان میگوی نمازات خدا خوان، حالا که وظیفه جانی شد. اما را پیامبر نازنین ما با زنها چه معامله داشت؟ تو کی؟ نخواه زن تحقیر کردن، زن زدن، زن طلاق کردن همین نشانه جوانمردی باشد. اگر این نشانه جوانمردی میشی، ولی این اصحاب پیغمبر و این صاحبای مذهب همش همین کار را چنگ میزدن. پیامبر میگه لا یفرق مؤمن مؤمنة این کره منها خلقا رضی منها آخر. حتی بین میگه که هیچ وقت مرد در حالتی که همین زنک یکی مبادا یکون اصلا همین امام احمد حنبل وقتی بچهش زن داد همین یک نصیحت شمین داد، گفت بچم همین زنک مردم همین دوست میداره که در خانه کلانی کنه. و معنی کلانیش چیه؟ میخواد که همین خانه از آن او باشد، مالی همون باشد. این را دوست میداره و دوست میداره که مردک بگشت که دوست میدارم، همین را میگه دوست میداره، میگه در همین دو چیز بخیلی نکن خوشبخت میشه بچه. ببین بخیلی نکن، میگه همین زنک هم میفوره که بگوی دوستش میدارم. های پیغمبر نازنین پرسیدن کی را از همه زیاد دوست میداری؟ گفت عایشه را. گفتن حضرت ما مقصد ما ای مردکا کی را دوست میداری؟ گفت پدر عایشه را. های پیغمبر نازنین میگه عایشه را دوست میدارم. اگر ما بگیم زن را دوست میداریم آیا همین گناه است؟ یعنی زن دوست داشتن هم برادرای عزیز این از سنت پیغمبر ما نه. پیامبر گفت سه چیز در دنیا دوست میدارم، دایم خوشبویی را، نماز، زنک به خاطر مقصد شهوت چرانیش نه، به خاطر که بسیار نقش بزرگ داره، بسیار نعمت. همین حضرت خواندن که بهترین نعمت زن صالحه. همین مردکایی که زن داره این همین حاضر برای خانه همین نباشه چخیلی، همین یک روز نباشه دو روز نباشه نمیشه. ببینید چقدر زیرا خدای مهربان در قرآن گفته است و من آیاته ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیها. این سوره روم ده. یکی از قدرت‌های من همین است، میگه که من زن ای مرد آفریدم. ببین حضرت آدم در جنت وقتی آفرید تصور کنید جنت آخر دیگر چیزی نیست که در اونجا نباشد، هر چی دلت میخواهد الله میگه در جنت هست. حتی در اونجا دیگر این میوه را پوست کردن نیست، همین دلی در اشتیاق آمد میگن تا شیشتگی خیلی پایان نشان میکریش اسبت میخوره، اسبت میاره سوار شد، چیزی میخوای. حتی پیامبر یک دهقان بود است همین شدگار کردن دوست میداشته، گفت حضرت من همین شدگار کردن دوست میدارم، جنت برای من میتید. گفت اگر تو شدگار کردن دوست داری خدا همونجا زمین میآفرد، همونجا بیلت میتید شدگار کن، چیزی دلت میخواهد در همون خیل جنت
ҳазрати одама бубинед ки роҳат наёфт антари ранги чизра гум кардагия аллоҳ ки медонист ки ира оромкунандаш занай дар рафт аз қабургаи ҳазрати одам гирифт бо як вақт кланировани биромад ки мекардан ё кардан кланировани ино ақл надошт амри дуроз надид вале аллоҳи меҳрубон гирифт аз қабургаи ҳазрати одаму момамона офарид вақте ира офарид бин литаскуну илайҳо ҳазрати одам яке роҳат ёфт бин ором шид яъне зан бародарои азиз ин анамо оромиши қалби мо ай зиндиҳоз вақте ки ин оромиш бошад неъмат бошад худо супориш барои эҳтиромаш дода бошад дар имондорӣ аз ҳамадан мукаммалтарин имон касе ки зана эҳтиром кунад хай ту даъвои дини имон дорӣ ҳамине фармудод дигар ира ҳичро кандар кор охи ягон ба фикри ма ягон супоришҳои вазмине нест баръакс барои фоидаи ҷони худай ҳоле бинед пайғамбар дуо кард аллоҳумма инни уҳарриҷу ҳаққа заифайн алятими валмаръа ман рӯзи қиёмат ай пушти ду касом ман дар пушти ҳамин ду одам местуму касе ҳамин ду одама дар дунё ҷабр кардагиай ман ҳаққи инҳоро аз худо талаб мекунам бародарои азиз ин ду одам хеле бигем ин ду одам бисёр одами босаодатанд ки пуштибоншон пайғамбаранд якумш ятим касе ки ҳаққи ятима дар дунё хурдааст ман аз пушти ин ҳатман пеши худо болотон шикоят мебарам ки чаро дар дунё ҳаққи ира шумо хурдед дуюм касе ки дар дунё ҳаққи занака поймол кунад ҳуқуқҳое ки занак ба зиммат дорад вақте ту поймолш кардӣ вақте тура адо накардӣ пайғамбар мегӯяд рӯзи қиёмат ман аз пушти вай баромад бикунам ин як мухтасарон бародарои азиз дар бораи ҳуқуқи зан болои мардуҳо ҳаст ҳамчун хоҳароро ҳам ман гуфтанӣ ҳастам ки пайғамбармон ҳазрати муоз ибни ҷабал ин ҳадиса ривоят мекунад мегӯяд ла туъзи имраъатун завҷуҳо илла қолат завҷатуҳу мин алҳури лъин ла туъзиҳи қоталакиллоҳ фаиннама ҳува индаки дахил юшику ан юфориқаки илайно бубинед бародарои азиз пайғамбари нозанимон чӣ мегӯяд мегӯяд ки вақте ки занак мардака дар дунё озор медиҳад бисёр забондарозӣ мекунад бисёр нороҳатӣ мекунад мумкин ай нарасидани мисол баъзе хурданию пӯшиданӣ бошад ё ин ки мисол ягон касе мақсад ӯро ягон гӯша кушта мехонад ки доим коре кун ки дар нисбати зан дар нисбати мардак ҳамин хел корорад халас ҳамин занаке ки ба ҳар роҳ мардакак вақти озор медодай пайғамбар мо гуфт ки ҳурҳои ҷаннатӣ мега ин ҳолата дар пеши чашмшон мебинанд худованд ҳамин лаҳзара барои онҳо нишон медиҳад ки занак чӣ хел мардака озор додесай баъд онҳо аз дохили ҷаннат ба ин зане ки мардака озор медиҳад як дуои бад мекунанд мегӯянд қоталакиллоҳ худо шуморо нобуд кунад худо шуморо қатл кунад худо шуморо ҳалок кунад фаиннама ҳува индаки дахил юшику ан юфориқаки илайно охи инҳо дар пеши мо ба мисоли меҳмонанд зуд аст ки инҳо ба оғӯши мо меоянд мақсад та аз инҳо нороҳатӣ та аз инҳо ношукрӣ мекунӣ зуд аст ки худованд инҳоро дар оғӯши мо меорад зиндиҳоз ман аз хоҳарои азизам хоҳишмон ҳамин аст ки дар эҳтироми шавҳарҳо ҳеҷ вақт кам набошанд пайғамбари нозанин мегӯяд ки хайру нисоӣ вақте пурсиданаш ҳамин беҳтарини занак кадом занакай бозе бародаро агар ҳамин савола ай кадом мардаки мо пурсанд ман гумонам ҳамие ки ё хушрӯҳиша тарҷ мекунад ё пулдориша ё духтари фалони юфай ҳамин ҷиҳатоша аҳамият метиҳанд лекин пайғамбари нозанин абин чӣ гуфтанд гуфтанд хайру нисои иза назарта илайҳа сарратка
و اذا امرتها اطاعتك و اذا غبت عنها حفظتك فی نفسها و مالک. بهترین زن با همون زنی است که هرگاهی که هم خیلی چهرش در نگاه کنی ترا یک خرسندی فرا میگیره. یعنی چهره تازه داره که وقتی نگاهش میکنی در چهره تو تبسم میکنه، وقتت خوش میشود. هرگاهی که میگه امرش میکنی یا فرمانش میتی در حال امر اجرا میکنه. هرگاهی که تو نباشی تو را خیانت نمیکنه و مال تو محافظت میکنه. گفتی بهترین زن. برای میش فردوسی در شاهنامه‌اش میگه چه خوشبو فردوسی پاک جان و شاهنامه اندر بیان زنان. بهین زن در جهان آن بود که پیوسته با شوی خندان بود. مگو این سخن را نه پا و سر است، حدیث و سخنهای پیامبر است. بهترین زن فردوسی در شاهنامه‌اش چی بود؟ بهین زن در جهان آن بود که پیوسته با شوی خندان بود. بهترین زن همون زن بشکار میرود. الله مهربان توی شما مبارک کنه و خدای مهربان اون نصیحت‌هایی را که در اینجا در نسبت داماد و عروس شدن خداوند توفیقشون کرد که یک دستور عمل حیاتیشون قرار کرد و الله مهربان این گونه توی‌هایی که با طرز سنتی انجام یابند خداوند در بین ما و شما زیاد گرداند. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین. آمین یا رب العالمین. السلام علیکم و رحمت الله و برکاته. تمام ان شاء الله. خیلی باشید. همتون وقت باردارو بود. شو دیدن من. بعد شما بعد دم میشه بچه بعد شما دم میشه حضرت محمد سعید حلقه خجومه خجومه ها یا رفت مکان شما